السلام عليڪم حق موجود يا علي مدد دوستو مان آهيان اوهان جو پنهنجو حسين سولنگي ۽ مان آيو آهيان سائين احمد علي چانڊيو اتراجي جو اوطاق تي اڄ اسان هنن سنڌ جا عظيم سگهڙ اسان وٽ ويٺا آهن سڀئي دوست واري واري سان هي پنهنجو تعارف ڪرائيندا ۽ پنهنجو سينگار هنر ڏور بيت ڳجهارت اسان جي قديم ثقافت آهي سنڌ جي ماشاء الله مولا هنن کي آباد رکي خوش هجن شاد هجن اسان سنڌ ٽي وي جي لاء سنڌ راج ٽي وي جي لاء هن جو اهو پروگرام ڪيون پيا مولا پنجتن پاڪ ڪري فرسٽ ڪلاس ٿي وڃي. احمد علي اترادي چانڊيو عرض آهي شعر آهي ته اوطاق وڃ انهن جي جيڪي عاقل چوني ايندو ڪر ڏٺ پرولي ڏاهپ واري ڏور ڳجهارت ڏيندو ڪر، مڻ مصريون ملوڪ چوئي وٽن کڻي ويندو ڪر، سڀ وراج سنگت ۾ هڪ نيڪي ساڻ نيندو ڪر، پوء ٿڌو گهڙو ٿيندو ڪر ته اوترين تو مان ادب اسين. وري اوطاق تي جڏهن اچن ٿا اهي ته انهن کي ڀليڪار ڪيئن چئبي آهي ته ڀلي آيؤ ڀلا پرين عجيب ڪر احسان، پنڌ ڪري پري کان آيؤ جنگ جوان، قدم رکيو قرب جا ته مٺا وڌيو مان، خوشيء ۾ اڄ ماپا نٿو ڏسي مان ڀريا مهمان، ٿا ڪيون ڪچهريون قربائتيون کلي ويهو خان، الله ڪيا احسان آهن اڄ احمد علي چوي. سائين آيا اڄ احمد علي چوي وڏا وڙ ڪري، سڪ لهي وئي سالن جي پيو حب ۾ هينئڙو ڏري، سينو ملايو سيني سان ته دلڙي منهنجي ٺري، چاهه ۾ چانڊيو چوي پيو هي ماندو من مري، وڏا قرب ڪري آيا منهنجي اڱڻ تي. واه سائين واه واه سائين واه. ته عرض ٿيو ته جڏهن محبوب پنهنجا پرين پيارا دوست اڱڻ تي آيا ته وري موڪلائڻ جي پيا ڪن ته اتي اسان جي هڪڙي سگهڙ عرض ڪيو ته تڪڙا آئين تڪڙا ويندين ڪي دم دلبر ٽڪ، دم دم نال گذر گيا جاني، چار پهر ته ٽڪ، چئونپهران وچ چاء نه ڍاپي، جمعا ڇنڇر آچر ٽڪ، هفتي مهيني هيانء نه ڀريسين، سال سراسر ٽڪ، پر سال به سهڻا سڪ نه لهسين، جيتر جيوان تيتر ٽڪ، مر به وڃان استاد بخاري، تائين محشر ٽڪ، تائين محشر ٽڪ. واه سائين واه واه سائين واه تمام ڀلو سائين. مرحبا سائين زبردست. سائين صفاتي سينگار آ. عرض ٿيو ته سونهن منهنجي سڄڻ جي جو ڏيهن ۾ ڏهڪار آ. ڀلي توهان ڀيٽي ڏسو ڀلو ڪنهن جو يار آ. سائين سونهن منهنجي سڄڻ جي جو ڏيهن ۾ ڏهڪار آ. ڀلي توهان ڀيٽي ڏسو ڀلو ڪنهن جو يار آ. حسين ٻيا به کوڙ آهن حسن جا پرور، ڪري هار سينگار پاڻ کي ٺاهن پيا هر هر، وري کولي وار ڪلهن تي رکن ڪارا ڪاري هر، ته به مٽ نه منهنجي محبوب جو ڀلي سونا پائن پر، منهنجو ته جانب سڀني سهڻن جو ئي سردار آ، ڀلي توهان ڀيٽي ڏسو ڀلو ڪنهن جو يار آ. سائين شيرين لاء فرهاد ڪيئن پهاڙ وڌو ڏاري، رانجهن به ڇڏيو هير خاطر تخت وساري، مصر جي ماين ڪٽيا هٿ يوسف ڏي نهاري، پر جن ڏي ڏٺو مرڪي مٺي محبوب منهنجي پياري، تن گهر ٻار به گهوري مٿان سر به ڪيو نثار آ، ڀلي توهان ڀيٽي ڏسو ڀلو ڪنهنجو يار آ. سائين ڳئون مينهن ٻڪرين جا ڇو نه سچا هجن مکڻ، انب انگور ڪيلا هجي ڏاڙهون جي ڪا ڪڻ، کنڊ ماکيون مصريون ڀلي ميڙي ڪجن مڻ، پر ڪندا ڪهڙي همسري منهنجي سهڻي ساڻ سڄڻ، مڙني کان مٺي لالڻ جي رڳو لب سنڌي لغار آ، ڀلي توهان ڀيٽي ڏسو ڀلو ڪنهنجو يار آ. هاٿين جي هلڻ جي اها سهڻي ٽور ٻڌي ڇڏ، پکين ۾ هلندو لاڏ سان آهي مور ٻڌي ڇڏ، هرڻي جو هلڻ سڀ کان سهڻو زور ٻڌي ڇڏ، پر ڪيان پرينء جي قدمن ته سڀئي گهور ٻڌي ڇڏ، منهنجي دلبر جي اڳيان کاڌي هڙني هار آ، ڀلي توهان ڀيٽي ڏسو ڀلو ڪنهن جو يار آ. سي سرهيان مٽر مند تي ڀلي ڦلارجي بيهن، رابيل چنبيلي موتيو ڪيئي ڪٺا گل ڪجن، عطر عنبير ڇو نه سوين سرها تيل هجن، پوء به منهنجي پرينء جي نه پسيني ساڻ پڄن، جن گهٽين ۾ منهنجو گوهر گهمي تن گهٽين ۾ هٻڪار آ، ڀلي توهان ڀيٽي ڏسو ڀلو ڪنهن جو يار آ. سائين مرڪي جڏهن منهنجو سهڻو سڄڻ ڳالهائي، بلبل ۽ ڪوئليون به ڪرن ڪنڌ جهڪائي، چنڊ تارا ڪتيون قطب پيو سج به شرمائي، اهڙو دنيا ۾ ڪنهن جو دلبر آهي ته ٻڌائي؟ احمد علي چانڊيا مستان ٿيا، جن به ڪيو ديدار آ، ڀلي توهان ڀيٽي ڏسو، ڀلو ڪنهن جو يار آ، ڀلو ڪنهن جو يار آ. سائين اسان جي هن سگهڙن جي ڪچهرين ۾ پروگرامن ۾ هنر به هوندو آهي ڏور به هوندي آهي ڏٺ به هوندي آهي ان کان علاوه پهاڪو بيت به هوندو آهي. ۽ ڪافي صنفون آهن. هاڻي آئون توهان کي پهاڪي جو بيت ٻڌايان پيو. هڪڙو ٻه پهاڪي جو بيت عرض ڪندس ته ٽوهه مان گدرو نه ٿئي، سوين ڏجنس واس ولين، اڪ مان انب نه ٿئي، توڻي پياريس کير پاڙن، گگر مان گيدوڙو نه ٿئي، ڀل هجي گڏ گيدوڙن، چور، چغل، ڪوڙو ۽ ڪنجوس به ٽول انهي ٽلجن، چڱائي نه ٿيندئي چئني مان، توڻي پيارين رت رڳن، منهن تي ڪندا مشابهت، پر پٽ گلائون ڪن، جي گهيتلا ٿيندئي گهرن جا، ته وجهندئي نظرون منجهه ننگن، ڀل ڪروڙين قسم کڻن، پر اعتبار نه ڪجانء اڪبر چوي. اڃا عرض ڪيم ته ڪارو ٻڌ ڪمري سان، رنگ نه مٽي، پر عادت مٽي ضرور، اڻ وقوف آدميء جو به، ادا اهو اٿئي دستور، ان مان فيض نه ملندئي فضيلت، مٺا توکي مور، بري سنگت جو برو نتيجو، اهو اڪبر اٿئي دستور، اهڙي دوستن کان رهه دور، متان پوء پشيمان ٿئين. پر اڃا عرض ڪيم ته ڦڦڙ نه گوشت، سپاهي نه دوست، ائين چڱا چوندا آهن يار، سوين مرچ مصالحا وجهي ڀلي ڀڃي ڪرينس تيار، پر ڦڦڙ اهو ئي ڦوڪيل هوندو، مور نه مڃيندوئي هار، پوليس واري کان به پري ڀڄجانء، ان جو اٿئي پئسي ساڻ پيار، سچائي نه ٿيندئي سپاهيء مان، توڻي حيلا ڪرينس هزار، ڪي چڱا به آهن چوان ٿو، باقي بلڪل اٿئي بيڪار. اهڙا دوست نه اڪبر ڌار، متان پوء پشيمان ٿئين. واھ مرحبا سائين زبردست ماشاءالله ماشاءالله. نالو سائين سگهڙ سردار علي چانڊيو آ اصل ڳوٺ اسان جو قمبر شھدادڪوٽ ضلعو اتان جا آھيون 95 مان مان ھتي آيو آھيان حيدرآباد ۾ 4 نمبر ۾ ٿي ھاڻي توھان کي مان ٻڌايان ٿو نصيحتي بيت ٻڌي هيء نصيحت، شودائي ڇڏي ڏي، ناهي شان شريعت، ته هڪدم لڏي ڏي، ملئي جاٿي عزت، اتي گهر اڏي ڏي، کڻي خير وڃجانء، به جلدي جڏي ڏي، جي هجئي حق پرائو، ته ساجهر سڏي ڏي، اچئي ميڙ کڻي، ڪو تنهنجي تڏي ڏي، ڪجانء معاف تنهن کي، ڏسي ڪنهن وڏي ڏي، وٺي موت ويندوئي، پوء کڻندئي کڏي ڏي، ايندئي ڀائر ڇڏي، ڪنهن پراڻي ڀڏي ڏي، عباسي اجايو، نه ڦر تون ڦڏي ڏي، ملوڪ تون به محبت ۾ گاڏي گڏي ڏي. سائين سر سسئي آ چئي ٿي جنهن ڪپڙي سان آيا تنهن ڪپڙي سان ويندس. واه سائين واه. جنهن ڪپڙي سان آيا تنهن ڪپڙي سان ويندس. تنهن ڪپڙي سان ويندس. ها سائين احمد علي ڳجهارت the سر مارئي سائين سر سسئي واه سائين واه. ڪپڙي سان آيا. ها سائين پراڻي ڳجهارت اهي. ها سائين جنهن ڪپڙي سان آيا. جنهن ڪپڙي سان آيا تنهن ڪپڙي سان ويندس. جنهن ڪپڙي سان آيا تنهن ڪپڙي سان ويندس. تنهن رلهي سان ويندس نه. بچي ٿي. رلهي گهٽي سان ويندس گهٽي سان. سائين منهنجي ڪوشش آ ٻجهار ته بيهي. ها نه ها ها نه آهي نه سائين هر ڪو ڪو پنهنجو ڪوشش ته ڪندو. ها سائين ها هتي ٻارن جي هٿ ۾ مان ڪراڙو ماڻهو اڳوڻي دور جو ماڻهو جنهن ڪپڙي سان آيا تنهن ڪپڙي سان ويندس. ها سائين ها. پوء انهي بر سان ويندس نه جنهن بر سان آيا انهي بر سان سائين ويندس. ٻجهار ته نه ويندي. لانگهي سان ويندس لنگوٽي سان ويندس. بوڇڻ سان ويندس پٽڪي سان ويندس پوء انهي پٽ پوشاڪ سان ويندس. بچي ٿي ٻجهارت. اڃا بچي ٿي. بچي ٿي. جنهن پهي سان مري وئي. بي بي دا بي ڪم ڪيرو. واه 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 مرحبا مرحبا ماشاءالله بابا احمد علي اوترا the بنيادي آ هن جي باپو 100 سال کان به مٿي آ اڄ به هن کي 100 ڏور ياد آ 100 بيت ياد آ. واه سائين واه. ٻجهارت بچي ڪاڏون. سسئي ستي پئي ته عمر به ستو پيو او پنهل به ستو پيو هن جا هن کي نشو ڏئي رات جو اسر جو کنيون هليا ويا صبح جو جو اٿي آ سسئي ته ڏسي ٿي ساٿي مان جو ڪونهي ڪو وتي پئي رستا دڳ ڏسندي سرتيون هن کان پڇن پيون ڇا ٿي ڏسين ڇا ٿي جهاڙين چي رات پنهل کڻي ويا هاڻي مان وتان ٿي ڳوليندي چي هاڻي ڇا ڪندينء چي جنهن ڪپڙي سان آيا، تنهن ڪپڙي سان ويندس، جنهن پهن سان آيا آهن، هاڻي انهي پهن سان ويندس، ڪپڙي جو پهو به ٿيندو آهي سائين. واه سائين واه. رحمت علي اوترادي وٽ ٻه ٻجها ته بيهي ڪاٿي. ڪپڙو ماشاءالله. ها سائين ڪپڙو پهو آهي. ها ها. پهو سائين رستي کي چئبو آهي گس کي. حق ها ها. جي ته جنهن گس سان آيا، آئون به انهي گس سان ويندس ۽ ان ۾ ڪپڙي جو پهو ٿيندو آهي. ماشاءالله ماشاءالله واه واه زبردست ماشاءالله واه سائين واه واه سائين واه واه سائين واه واه. ڪي پيچرو چوندا آهن ڪي پهو چوندا آهن. پيچرو واه سائين ها ها فرق هوندو آهي. بلڪل بلڪل بلڪل.